السلام عليكم. ان شاء الله في هذا الفيديو نشوفوا دي زيكزيرسيس من درس لي نومبر اون écriture fractionnaire. Exercice 14. Sans utiliser de calculatrice, prouver que tous les quotients sont égaux. هنا المطلوب منا هو اننا نبينوا بان بالنسبه لهاد لي زيكريتير فراكسيونير اذا قسمنا البسط والمقام في كل مره غادي نوجدوا نفس العدد. اذا ما غاديش ناخذوا الكالكولاتريس، ولكن غنحاولوا اننا نرجعوا هاد لي زيكريتير فراكسيونير عندهم ميم écriture fractionnaire. ونبداو ب 22 sur 24. إذا غادي نسامبليفيو ب 2. إذا إيكال 11 sur 12. هنا قسمنا على 2، هنا قسمنا على 2. هنا عندنا 33 ديفيزي أو بيان 33 sur 36. غنسامبليفيو ب 3 إيكال 11 sur 12. عندنا كذلك 7,7 divisé par 8,4. On simplifie par 7. 7,7 divisé par 7 égale 1,1. Divisé, ou bien sûr, on a 8,4 divisé par 7 égale 1,2. On va multiplier 1,1 fois 10 et 1,2 fois 10 égale 11 sur 12. Et 4,4 sur 4,8. On va simplifier b 4. 4,4 divisé par 4 égale 1,1 sur 1,1. 4,8 divisé par 4 égale 1,2. 1,1 et 1,2. On va multiplier par 10. Donc, on a 11 sur 12 et on a 11 sur 12. إذا لاحظنا فعندنا وجدنا بالنسبة لهاد لي زيكريتير فراكسيونير عندهم ميم إكريتير اللي هي 11 sur 12. Donc, tous ces quotients sont égaux. نمشيو لعند exercice 16. هنايا recouper et compléter avec l'un des symboles. هنا غادي نقارنوا ونوضعوا الرمز المناسب. عندنا 7 sur 9 et 1. هنا عندنا la comparaison avec 1. في هذه الحالة ملي يكون عندنا le numérateur inférieur à dénominateur كيكون عندنا هاد l'écriture est inférieur à 1. ملي كيكون عندنا البسط صغر من المقام فهاد الكتابة كتكون صغر من 1. إذا غادي نوضعو سامبول inférieur. هنا عندنا 9 sur 7 وعندنا 1. دائما la comparaison avec 1. دونك فهاد الكتابة عندنا numérateur supérieur au dénominateur. دونك هاد l'écriture est supérieur à 1. ملي كيكون عندنا البسط كبر من المقام فالكتابة كتكون كبر من 1. هنا عندنا 7 sur 9 et 9 sur 7. هنا عندنا 7 sur 9 درنا لها la comparaison avec 1 وكذلك 9 sur 7 درنا لها la comparaison avec 1. يمكن لينا من هنا نستنتجو هنا أي كتابة أكبر والكتابة اللي هي أصغر. هنا عندنا 7 sur 9 inférieur à 1. 9 sur 7 supérieur à 1, donc 7 sur 9 est inférieur à 9 sur 7. بالنسبة ل B عندنا 8 et 1 sur 8. هنا غادي نجعلو نفس أولا غادي نحاولو أننا يكون عندنا نفس دينوميناتور، يكون عندنا نفس المقام. هنا بالنسبة 8 sur 8 égale 8 sur 1. دونك غنضربو في 8 ولادنا هنا 64 sur 8. في هاد الحالة عندنا ميم دينوميناتور يكون عندنا نفس المقام. غادي نمشيو للكومباريزون ديال نيميراتور. دونك اللي عندو grand numérateur هو le plus grand. donc غادي نديرو 8 est supérieur à 1 sur 8. هنا عندنا 8 et 32 sur 4.
ميم شوز. غادي نديرو كيفما درنا لهاد 8 sur 8 et 1 sur 8. دونك هنا يكون عندنا لو ميم دينوميناتور هو 4. غادي نضرب فوا 4 باردون 4 فوا هنا 4 فوا 1 غيولي عندنا 32 sur 4. إذا 32 sur 4 égal نديرو symbole égal 32 sur 4. هنا عندنا 13 sur 5 et 13 sur 6. هنا عندنا ميم نيميراتور، هنا عندنا نفس البسط. إذا في هاد الحالة نقارنو دينوميناتور. إذا في هاد الحالة ملي عندنا ميم نيميراتور اللي عنده أصغر دينوميناتور هو اللي يكون عندنا، هو اللي غيكون كبير. إذا 13 sur 5 بما أن 5 inférieur à 6 donc 13 sur 5 est supérieur à 13 sur 6. بالنسبة لسي عندنا 25 sur 19 et 24 sur 19. عندنا ميم دينوميناتور دونك غادي نقارنو نيميراتور. دائما اللي عنده لو بلي غران نيميراتور هو لو بلي غران. دونك انا غادي نديرو 25 sur 19 est supérieur à 24 sur 19. 12 sur 60 et 8 sur 40. هنا غادي نسامبليفيو ب 12 يولي عندنا égal 1 sur 5. 12 divisé par 12 égale à 1 et 60 divisé par 12 égale à 5. هنا غنسامبليفيو ب 8. هنا 8 divisé par 8 égale à 1. 40 divisé par 8 égale à 5. Donc 12 sur 60 égale à 1 sur 5. 8 sur 14 égale à 1 sur 5. Donc 12 sur 60 égale 8 sur 40. هنا عندنا 15 sur 7 et 21 sur 8. إذا في هاد الحالة غادي نرجعوهم يكون عندهم ميم دينوميناتور. دونك غنديرو بالنسبة ل 15 sur 7 نضربو البسط المقام في 8. إذا 15 fois 8 égale 120. بالنسبة ل 7 fois 8 égale 56. هنا بالنسبة ل 21 sur 8 نضربو البسط والمقام في 7. دونك هنا عندنا 56. 21 fois 7 égale 147. هنا عندنا 147 supérieur à 120. Donc 15 sur 7 est inférieur à 21 sur 8. نشوفو تمرين آخر. Exercice 18. Parmi les fractions suivantes, lesquelles sont supérieures à 1 et lesquelles sont inférieures à 1. هنا المطلوب منا هو نبينو أي من الأعداد الكسرية اللي كبر من 1 واللي صغر من 1. هنا عندنا أول fraction هي 5 sur 4. دونك عندنا numérateur supérieur à 4. Pardon, numérateur supérieur à dénominateur, donc elle est supérieure à 1. ملي عندنا البسط كبر من المقام فهاد الكتابة كبر من 1. عندنا 3 sur 7, 3 inférieur à 7, donc elle est inférieure à 1. 15 sur 19, 15 inférieur à 19, donc inférieur, 15 sur 19 est inférieur à 1. هنا بالنسبة comparaison avec 1 كنشوفو إلا كان عندنا numérateur كبر من dénominateur فهاد الكتابة راه غتكون كبر من 1. إلا كانت numérateur صغر من dénominateur دونك راه هاد الكتابة غتكون صغر من 1. هنا بالنسبة ل 24 sur 25, 24 inférieur à 25 donc inférieur à 1. 8 sur 9, 8 inférieur à 9 donc inférieur à 1. Non, 12 sur 12 égale à 1 donc égale à 1. 17 sur 16, 17 supérieur à 16 donc supérieur à 1. نمشو l'exercice 19. Rangez les fractions suivantes dans l'ordre croissant. المطلوب منا هو ترتيب تزايدي. عندنا مجموعة من الأعداد الكسرية والمطلوب أننا نرتبوها. إذا حنا كنعرفوا إذا بغينا نرتبو الأعداد الكسرية ضروري يكون عندنا نفس
المقام ميم دينوميناتور. دونك في هذه الحاله صعب علينا اننا نبقاو مثلا ناخذ 12 sur 16 ونضربوا النيميراتور والدينوميناتور في 15 في 4 في 14 4 5 اي 5 اي 8 غادي يجينا كبير بزاف وغادي يبقى عندنا الخدمه كثيره. دونك اش غادي نديرو غادي نحاولوا اننا نجبدوا لو بلي بوتي ملتيبل كومان اللي هو المضاعف الاصغر المشترك، يعني عندهم هما واحد المضاعف مشترك بيناتهم وغادي نحاولوا اننا نقلبوا عليه. دونك غادي ناخذ 12 sur 16 وغادي نسامبليفيو باغ 4. اذا غنلقاو 3 sur 4. اذا 12 sur 16 égale 3 sur 4. بالنسبه ل 39 sur 15 نسامبليفيو ب 3 égale 13 sur 5. غنخليو لو ميم. 18 sur 14 نسامبليفيو باغ 2 يولي عندنا 9 sur 7. بالنسبه ل 15 sur 4 et 7 sur 5 14 sur 5 7 sur 8 نخليهم هما ونحاولوا نقلبوا على لو ملتيبل كومان او لو بلي بوتي ملتيبل كومان مضاعف المشترك الاصغر. بالنسبه للمضاعفات والقواسم راه شفناهم في السادس ابتدائي. ان شاء الله نخلي لكم رابط الفيديو اللي درت في السادس ابتدائي وتراجعوا فيه. اذا نحاول نذكر ملي كنبغوا ناخذوا المضاعف المشترك دائما كنبقاو كنضربوا واحد العدد. حنا بالنسبه لنا غادي ناخذوا هاد الاعداد. اذا غادي يكون عندنا 4 5 و7 و 8 هما اللي غادي نشوفوا لو ملتيبل كومان لو بلي بوتي ملتيبل كومان بيناتهم. اذا غادي ناخذوا 4 و 5 و 7 و 8 شاك فوا غادي نضربوا في 1 2 3 4 5 6 7 حتى كنبقاو نقلبوا على حتى كنوجدوا داك المضاعف المشترك بيناتهم وغادي ناخذوه. مي غادي ياخذ لنا بزاف ديال الوقت. دونك اش غادي نديرو غادي نجيو لعند 4 غادي نفككوه العدد او نضرب عددين او اعداد اوليه. الاعداد الاوليه وهي اللي كتقبل القسمه على نفسها على واحد لي نومبر بروميير. دونك هنا عندنا 4 ايكال 2 فوا 2 ياك. هنا عندنا 5 غنخلوها نفسها 7 غنخلوها نفسها. بالنسبه دونك غادي غناخذو 2 فوا 2 غناخذو فوا 5 فوا 7. بالنسبه ل 4 هنا عندنا 4 ايكال 2 فوا 2 ها هي عندنا. بالنسبه ل 5 ديجا عندنا 5 عندنا 8 شنو غتساوي لنا 4 فوا 2 و 4 فوا 2 ايكال 2 فوا 2. دونك هنا عندنا 4 اللي هي 2 فوا 2 ما عندناش encore une fois فوا 2 غادي نزيدو فوا 2. هنا اش غيولي عندنا 2 فوا 2 فوا 2 ايكال 8 فوا 5 فوا 7. اذا هذا هو لو ملتيبل كومان ايكال 280. اذا هذا هو اللي غيكون عندنا ميم دينوميناتور بالنسبه لهاد الاعداد الكسريه. اذا غادي نرجعوا لعندهم. هنا غادي يكون عندنا يساوي لينا هنا دائما دينوميناتور هو 280 بالنسبه لتو لي زيكريتير اللي عندنا هنا. اشنو غادي نديرو هنا عندنا 3 sur 4 ايكال. هنا غادي نشوفوا اش غادي تولي عندنا في النيميراتور. غناخذوا 280 ديفيزي بار 4 غنلقاو ايكال 70. دونك غنديرو 3 فوا 70 ايكال 210. بالنسبه 13 sur 5 هنا دائما عندنا 280 ميم شوز. غادي نشدو 280 نقسمو على 5 غادي نلقاو 56. دونك 5 فوا 56 ايكال 280. دونك 13 فوا 56 ايكال 728. بالنسبه ل 1 ايكال 280 sur 280. بالنسبه ل 9 sur 7 ايكال دائما عندنا دينوميناتور اللي هو 280. هنا 280 divisé par 7 égale 40. دونك هنا عندنا 7 fois 40 égale 280 et 9 fois 40 égale 360. نرجعو لعند 15 sur 5 sur 4. هنا دائما عندنا دينوميناتور اللي هو 280
غادي ناخدو 280 ديفيزي بار 4 ديجا لقينا اللي هي 70. نديرو 15 فوا 70 إيكال 1050. نديرو 1050. نجو لعند 7 sur 5. هنا دائما هنا 280. بالنسبة ل 5 فوا 56 égale 280. 7 fois 56 égale 392. قلينا 14 sur 15 et 7 sur 8. Non, 280. سبق لنا عرفنا بأن 5 fois 56 égale 280. إذن 14 fois 56 égale 784. 7 sur 8 égale 280 دائما في الدينوميناتور égale 35. هنا 8 fois 35 égale 280. 7 fois 35 égale 245. إذن هنا عندنا ميم دينوميناتور. إذن غادي نقارنو لي نيميراتور بما أن عندنا لوردر كرواسون أي من الأصغر إلى الأكبر. غادي نشوفو أصغر بسط هنايا غادي نقارنو ما بين البسوط. أصغر بسط عندنا هو 210. دونك هنا 12 sur 16 هو لو بلي بوتي. غادي نحطو 12 sur 16 انفيريور. غنشوفو هنا عندنا تابعو 245 اللي هو 7 sur 8. نديرو هنا 7 sur 8 انفيريور 280 اللي هو 1. نديرو انفيريور 1. نديرو انفيريور غادي يجي من بعد منو 360 اللي هو 18 sur 14. 18 sur 14 من بعدو غادي يجي 728 اللي هو 39 sur 15. باردون غادي يجي من بعدو 392 اللي هو 7 sur 5. ندير انفيريور هاد غادي يجي من بعدو 728 اللي هو 39 sur 15. نديرو انفيريور 39 sur 15. من بعدو غادي يجي 784 اللي هو 14 sur 5 inférieur à 14 sur 5. et غادي يكون آخر écriture fractionnaire اللي هو 1050 sur 280 اللي هو 15 sur 4. نديرو هنا inférieur à 15 sur 4. بالنسبة لدو ميم كيستيون دونك نفس الميثود غادي تتبعو. نشوفو exercice 20. Un mètre au même dénominateur puis rangé par ordre croissant. عندنا 23 sur 15 17 sur 30 13 sur 5 et 7 sur 6. إذا لاحظنا فعندنا 30 هو الملتيبل كومان ديال 15 et 5 6. دونك غادي ناخدو لو دينوميناتور هو 30. عندنا 23 sur 15 égal نضربو في 2 دونك 22 fois 2 égale 46 sur 15 fois 2 égale à 30. هنا عندنا 17 sur 30 خلوها نفسها. 13 sur 5 égale هنا 5 fois 6 égale à 30. Donc 13 fois 6 égale à 78. عندنا 7 sur 6. 6 fois 5 égale 30 et 7 fois 5 égale 35. هنا عندنا même dénominateur donc غادي نقارنو les numérateurs. donc هنا عندنا le plus petit numérateur هو 17. إذن غادي ناخدو 17 sur 30 inférieur à هنايا يجي من بعدو 35 et
inférieur à 7 sur 6 inférieur à هنا غادي نجي من بعدو 46 donc غناخدو 23 sur 15 inférieur à 78 اللي هو 13 sur 5 نديرو 13 sur 5 2 mettre en même dénominateur puis ranger par l'ordre décroissant. هنا باش غادي نخليو هادو كلهم عندهم ميم دينوميناتور غادي نتبعوا نفس الطريقه اللي درنا في تمرين 19. دونك غادي نحاولوا اننا نقلبوا على لو بلي بوتي ملتيبل كومان المضاعف الاصغر المشترك. هنا غادي ناخذوا بالنسبه ل 9 ايكال 3 فوا 3 هنا 4 ايكال 2 فوا 2 8 ايكال 4 فوا 4 هي 2 فوا 2 2 فوا 2 هنا 27 égale 3 fois 9 et 9 égale 3 fois 3. بالنسبة ل 16 égale 4 fois non pardon 4 fois 2 4 fois 2 non 2 هنا 16 égale 4 fois 4 4 égale 2 fois 2 هنا كذلك 2 fois 2. هنا غادي ناخذ بالنسبه لهنا عندنا 3 دونك غادي ناخذو هنا عندنا غنديرو 3 فوا 3 هنا 4 اللي هي 2 فوا 2 2 فوا 2 بالنسبه ل 8 هي 4 فوا 2 4 ايكال 2 فوا 2 هي عندنا هي هادي دونك غادي نزيدو فوا 2 هنا تخصنا 2 نمشيو لعند 27 اللي هي 3 فوا 9 اللي هي 3 فوا 3 بالنسبة ل 9 ديجا خديناها اللي هي 3 فوا 3 يبقى لينا فوا 3 غنمشيو لعند 16 اللي هي 4 فوا 4 اللي هي 2 فوا 2 فوا 2 فوا 2 دونك هنا عندنا 2 فوا 2 هاي ديجا عندنا فوا 2 هي غتبقى لينا واحد 2 غنديرو فوا 2 دونك هنا غادي يكون عندنا هنا 3 فوا 3 فوا 3 اللي هي 9 فوا 2 فوا 2 اللي هي 4 et 2 fois 2 4 4 fois 4 égale 16. إذن هذا هو le multiple commun ديال هاد les nombres. إذن هنا عندنا 3 fois 9 fois 16 égale 432. هذا هو le multiple commun اللي هو غادي ناخدوه هو même dénominateur. غادي نخدمو بنفس الطريقة اللي خدمنا بها l'exercice 19. إذن هنا 7 sur 9 égale هنايا عندنا دينوميناتور هو 438 هنا غادي نشدو 40 pardon 432 divisé par 9 égale 48 donc 9 fois 48 égale à 432 et 7 fois 48 égale 336 هنا غادي يكون عندنا دينوميناتور هو 432 غنقسموها على 4 غتعطينا 108 إذن غنديرو 47 فوا 108 غادا تعطينا 5076 بالنسبة لهنا عندنا 29 sur 8 égale toujours هنا 432 نقسمو على 8 غتعطينا 54 دونك غنديرو 29 fois 54 égale 1566 غادي نمشيو لعند 5 sur 92 ou bien 72 non هنا عندنا 27 pardon هنا 27 égale 432 27 fois 16 égale 432 5 fois 16 égale 80 هنا بالنسبة ل 11 هنا دائما عندنا 432 هنا بالنسبة ل 27 fois 16 égale
432. Donc, on a 16 fois 27 égale 432. Donc, كذلك fois 27 égale 297. Non, 2 sur 3 égale 432. Non, 3 fois 144 et 2 fois 144 égale 288. Donc, on a le même dénominateur, غادي نقارنوا les numérateurs ونرتبوا من الأكبر إلى الأصغر. هنا عندنا par ordre décroissant من الأكبر إلى الأصغر. هنا عندنا أكبر بسط اللي هو 5000 و 76 5076 اللي هو 47 sur 4 47 sur 4 supérieur à يجي من بعدو 1566 اللي هو 29 sur 8 29 sur 8 supérieur à يجي من بعدو 336 اللي هو 7 sur 9 نديرو 7 sur 9 supérieur à يجي من بعدو 297 اللي هو 11 sur 16 11 sur 16 supérieur à غادي نشوفو غادي من بعدو 288 اللي هو 2 sur 3 supérieur à خلينا آخر واحد اللي هو 80 sur 432 اللي هو 5 sur 27 5 sur 27. دونك هذا هو الترتيب من الأكبر إلى الأصغر. Exercice 21. Un recopier et compléter pour chacune des égalités suivantes soit vrai. إذا هنا غادي نكملو بلاصة النقاط نوضعو أعداد بحيث هاد المتساويات يبقاو صحاح. هنا عندنا 8 sur 7 égale 28. دونك هنا عندنا 28 égale 7 fois 4. دونك غنديرو 4 fois 8 égale 32. بالنسبة ل 3 sur 4 égale 24. هنا 24 égale 3 fois 8. Donc 4 fois 8 égale 32. 54 sur 81 égale هنا عندنا 21 خاصنا numérateur. Donc غادي نرجعو لعند 54 sur 81 غنسامبليفيو ب 9. Donc on a divisé par 9 égale 6 sur 9. Tiens, on va simplifier b 3 égale à 2. Donc on a 2 sur 3. Et on a 54 sur 81 égale 6 sur 9 égale 2 sur 3. نجي عند هاد l'écriture نضربوه هنا في 7 وكذلك هنا 7. هنا 2 fois 7 égale 14. 3 fois 7 égale 21. De ranger les fractions suivantes dans l'ordre croissant. مطلوب منا هو الترتيب تزايدي من الأصغر إلى الأكبر. إذا هنا عندنا 3 sur 4 5 sur 6 7 sur 9. دائما كنحاولوا اننا يكون عندنا ميم دينوميناتور. دونك في هذه الحاله هنا غادي نقلبوا على لو بلي بوتي ملتيبل كومان ديال 4 ici سي 9. اذا هنا غادي عندنا 3 sur 4 ايكال نضربوا البسط المقام في 9. هنا غيكون عندنا 27 sur 36. بالنسبه 5 sur 6 égale 6 fois 6 égale 36. Donc 5 fois 6 égale à 30. Et 7 sur 9 égale 9 fois 4 égale 36. Et 7
fois 4 égale 28. Donc le multiple, ou bien le plus petit multiple commun هو 36 اللي غادي يكون عندنا même dénominateur. في هذه الحالة غادي نقارنوا les numérateurs عندنا 27 30 et 28. إذن هنا عندنا أصغر numérateur هو 27. donc غنديرو 3 sur 4 3 sur 4 inférieur à اجي من بعدو 28. إذن غنديرو 7 sur 9 inférieur à 30 اللي غتجي من بعد غنديرو 5 sur 7 pardon 5 sur 6. donc ندوزو l'exercice 23 à compléter par un nombre entier qui convient. هنا غادي نوضعو الرقم او العدد المناسب بحيث يكون هذا العدد محصور ما بين 2 sur 3 et 5 sur 6. إذن هنا غادي نلاحظوا بأن 18 multiple de 3 et de 6. هنا 3 fois 6 هنا 6 fois 3 égale 18. donc غناخدو 2 fois 6 6 fois 2 égale à 12. non 12. 5 fois 3 égale à 15. إذن العدد اللي غادي نوضعوه هنا هو محصور ما بين 12 و 15. بقى لينا 13 et 14. ممكن لينا نوضعو 13 ou bien 14. ناخدو 14 ou bien 13. ندوزو la question B. B complété par un nombre entier qui convient. نفس السؤال نوضعو العدد المناسب مكان النقط. كذلك هنا عندنا 16 multiple de 8 et de 4. هنا عندنا 8 fois 2 égale à 16. 4 fois 4 égale à 16. donc 5 fois 2 égale 5 fois 2 égale à 10. et 3 fois 4 égale 12. غادي نوضعو العدد المحصور ما بين 12 و 10 هو 11. هنا غادي نوضعو 11. هنا égale 12. إذن العدد المناسب هو 11. 11 sur 16. نمشيو لعند تمرين 24. ranger par ordre décroissant les quotients suivants. donc on a 0,3 et 0,31. fois 100 fois 100 égale 30 ou bien 3. non 30 divisé par 31. هنا عندنا 0,33 et 0,31. ضربو كذلك في 100 يولي عندنا 33 sur 31. بالنسبة ل 0,3 et 0,32 ضربو كذلك في 100 يولي عندنا 30 sur 32. بالنسبة ل 0,32 et 0,31 كذلك نضربو في 100 تولي عندنا 32 sur 31. et 0,32 sur 0,32 نضربو كذلك في 100 le numérateur et le dénominateur يولي عندنا 32 sur 32. donc غادي نشوفو اللي عندهم même dénominateur. عندنا 31 عندنا هادو et هادو. donc غادي نقارنو اولا ما بين اللي عندهم 31. هنا donc عندنا 33 هو الكبير. غناخدو 33 sur 31 supérieur à 32 sur 31 supérieur à 30 sur 31. 30 sur 31. غنجيو لعند اللي عندهم dénominateur هو 32. donc عندنا 32 supérieur à 30. donc غنديرو 32 sur 32 supérieur à 30 sur 32. donc on a 33 sur 32 égale à 1. égale 1.
دونك نكمل الترتيب. هنا عندنا 33 sur 31 est supérieur à 1. نحطوه هو الأول 33 sur 31. كيجي من بعدو 32 sur 31 حتى هو كبر من واحد، نديرو 32 sur 31 supérieur à 32 sur 32. 32 sur 32 supérieur à. يبقى لينا 30 sur 31 et 30 sur 32 بجوجهم صغر من الواحد. إذا غنشوفو شكون هو اللي غيكون كبير. إذا عندنا ميم نيميراتور والكبير هو اللي عنده دينوميناتور صغير. دونك غنديرو 30 sur 31 supérieur à 30 sur 32. On va voir l'exercice 25. Ranger par l'ordre décroissant les fractions. كذلك غادي نرتبو ترتيب تزايدي ou bien تناقصي décroissant. ترتيب من الأكبر إلى الأصغر، أي ترتيب تنازلي أو تناقصي. عندنا 7 sur 8 8 sur 7 et 3 sur 4. نقلبو دائما على لو ملتيبل كومان. لو بلي بوتي ملتيبل كومان هو المضاعف الأصغر المشترك. بالنسبة ل 8 و 7 هم عندهم ميم ملتيبل اللي هو 56. 8 fois 7 دونك غنديرو 7 sur 8 égale 56. دونك هنا ضربنا في 7 على 7 نديرو 7 fois 7 égale 49. هنا عندنا 8 sur 7 égale هنا دائما عندنا 56. دونك هنا 7 fois 8 et 8 fois 8 égale 64. قالينا 3 sur 4 3 sur 4. نقلبو على كيفاش غادي نوجدو الميم ملتيبل اللي هو 56. ناخدو 56 divisé par 4 نلقاو 14. دونك 4 fois 14 égale 56. 3 كذلك fois 14 égale 42. ملي عندنا ميم دينوميناتور غادي نقارنو لي نيميراتور. عندنا 42 49 et 64. إذن أكبر واحد وهو 64. دونك غناخدو 8 sur 7 8 sur 7 supérieur à تابعو 49 اللي هو 7 sur 8 supérieur à. عندنا 42 هو الأخير. دونك غنديرو 3 sur 4.